لكم مصطفى. هسه لكم مصطفى ويوم راح نلعب لعبة Granny. أول ما راح نلعبها راح أقول شلون تنزلونها. هواي قالوا لي هاي اللعبة شلون ننزلها. تعال خلينا نشوف المقاطع اللي لعبناها على هاي اللعبة، وهي هو هاي. المهم يقولون تعال خلينا نشوف، أنا أحب يعني، يلا تعال خلينا نشوف. حلو المقطع الأول. اي هسه اخيرا جتنا سيارة. بس هذاك اليوم يلا خلينا ننزل. لا يا ولد، هاي المقطع الأول، يلا. هذا موعد السادس كنت وعد بكم عن التحديث، ويحدث ولا واحد عربي تحت نزل عن التحديث. طبعا هذا 16/4، هسه احنا 29/5، صحيح 29/5، وما حد منزل عن التحديث، يعني صار فوق الشهر. لكن يا ولد انزل عن التحديث، هذا شيء حلو. اكو ناس ما تعرف شلون تحدثه، فإذا تريدون تحدثوا لي تلقون الرابط بالوصف، تمام؟ الرابط بالوصف، بس نسخة وكتبه بالجوجل، تمام؟ يلا ترى التحديث الجديد، انت بس مستوى واحد يقدر ينزل. طبعا هذا انا كنت ما لعبت ولا سويت اي شيء، فقط أبغى وياكم، تمام؟ بس ما لعبت. يلا تعال، أوه شوف بنت الكلبة حطت المسيادة. تمام يا ولد، عادي عادي عادي، المسيادة. Okay، عندنا وقت تقريبا 9 دقائق، okay، 10 دقائق. Granny، ورا رجع ما شفنا Granny. Granny أينك؟ 3 4. Okay. هسه ما راح اروح جوا يمين نجي هنا عنكبوت، تمام؟ ويلا تعالوا خليني، بسم الله. أصبحنا وأصبح الملك لله. هسه المفروض إنه إحنا نروح، تمام؟ فد شي بس ما اقدر اخذه يا ولد، ما طلعت لي ايد. نسيت انه اكسر اكسر اكسر، لازم اعرف. هسه راح اطلع عليكم بالمونتاج من اعرفها. حلو ولد. الشيء الغريب، ركزولي على Evil Nun. شوف هذا شنو عندها مفتاح، ما اعرف شنو هذا المفتاح، بس تعال ال game الرابع. احنا 10 game ما شفناها، ان شاء الله نسوي الحلقة الثانية. okay wait، راح نسوي، راح نسوي، لا افكر ولا اكل. okay، شفت Granny remake. okay، هذا وقت الذهاب اني Granny اضربك اضربك اضربك. والله مسوينها صعبة. هسه هذا اللي هو ال game. سويت ال game السادس. Go. حلو. بالنهاية راح أسألكم سؤال عن الرياضيات، أشوفكم تعرفون ولا لا، واللي عارفه أطلعه بالمقطع الجاي. طبعا قناة التيك توك تلقونها بالوصف، همينة تلقونها بالوصف. أتمنى أن تشتركون بي. شلون وقفت؟ حطت الأشياء اللي أنا قاعدة أعبر منها وبعدين طايح. okay، بروح الحمام. ما راح من جهة، ما راح اروح المكان. منا عادي، منا عادي، منا ما اقدر اشتري من السيارة. تمام، خلينا نبشر. قلت يعني كان 4، تبغى كم 4؟ أنا طبعا راح أروح هنا. صوتكم. حلو يا ولد، حلو يا ولد، حلو يا ولد. طبعا أنا ما أعرف إنه ليش إنه أنا أقدر أوقف وأشوف. okay، معناها ماكو شي، ماكو شي، بس أصير ليش ما أقدر؟ ليش ما المفروض أنا أقدر أروح هناك؟ هذا شوف ليش هذا الجزء ما له أي هكر. فإذا تريدون أريد أسوي إن شاء الله بالتحديث 1.8، هذا 1.10 1.9 ما لعبه. طبعا أريد أسوي لكم جولة، أنا بدي أشوفكم هذا مكان، مكان شي بيهم، ليش ما يخلونا نروح لهم؟ أو إحنا ما نقدر نروح لهم يعني ليش؟ نقدر نطلق الغياب. لا، هاي شنو هذا؟ لا، ماكو ايد، ايد ماكو، ماكو. ليش ما قاعد نفتح؟ ما قاعد نقدر نفتح. ليش؟ المهم برجع اخذ بنتقي. ماكو، ما اقدر اخذ بنتقي. ليش؟ هنا لا، لا قلنا احنا حبيتنا. هسه ماكو ولد، ماكو، هربت هربت، ما اقدر اتحرك بعد. ايوه، شو رجعتكم؟ انا ولد، انا رجعت هاي، حاولت اني ارجعها وقدرت اصلا بعد انا طويل. ال game السابع والأخير. والأخير. أول أغير. أقطع عليكم هاي الشغلة. Okay، تعالوا، وين ال game الأخير؟ ال game السابع. ما فيها، فيها دقايق دقايق، مو 10 دقايق. Okay، هذا ال game ما راح اتحرك، راح اظل اتاني هذا الوقت او هيك هيك اظل العب هنا. اريد اشوف هذا الوقت خلاص راح يصير. هذا الوقت لازم اتاني. عنكبوت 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 عنكبوتيت عنكبوتيت. Okay، شلون عنكبوت ميت، الله يرحمه. Okay، ما فتح، ما ادري شو سويت انا. لا اقدر اخذ شيء، لا اقدر اخذ. Okay، نزلت نعم طبعا. لا Okay، مع السلامة. مصطفى، ان شاء الله يا ولد المقطع الجاي راح نقدر انه احنا نفوز. مع السلامة. المقطع الجاي هم راح ونشوف هل راح نقدر نفوز او لا. ويا ولد اذا تبون العب جزء ثاني هم، يعني هيك شلون لا ختمة، يعني بدون اي هكر، قولوا لي بالتعليقات حتى الجزء الثالث والجزء الرابع وكل الأجزاء من الجزء الأول للجزء العاشر. تمام يا ولد، بسم الله بسم الله، مع السلامة. مع السلامة، bye bye، بالانجليزي goodbye. مع السلامة، bye bye، بالانجليزي goodbye. ايه، هسه اخيرا جتنا سيارة. وشنو هذاك اليوم؟ يلا خلينا ننزل. بسم الله، دقيقة قبل لا انزل، هذا المكان اتذكره، تحبون اذكركم؟ بس خلينا انزل من السيارة. أما. ما عندي، ما عندي. ولا اقوم اكتب بالنهار. ما عندي، ما عندي. لك عوفة عوفة، راح يحترق عوفة. لا، ما قلنا مو حسين، بس خلي تقعد. ايوه، انا عرفت شلون احنا، لقيت اكو سر انه احنا نقدر نهرب. يلا go. طبعا يا ولد، انا اسف، التحديث انه طلع روابط غلط، ولكن هذا التحديث اصلا راح يشيل، يعني فانتم اذا تبون تلعبونه ما راح تلقون رابط بالوصف، بس كتبوا Granny. Op level. راح يطلع لكم هسه بالمونتاج، هو هسه طلع لكم، هو يطلع لكم بعد كل اللعبة، تمام، لحد ما اختمها. طبعا يا ولد، المفروض اول شي انه جراني انه ريمس ما موجود بالحمام، تدرون قبل احنا لا تفكير ولا تفكير. وشوف يا ولد، انا ادوس على هذا. هنا حلو. Okay يا ولد، بسم الله. حلو يا ولد، انت بس تقعد هنا، تجي هيجي، شوف راح تنزل. انت اول ما تنزل راح يطلع لك كلمة معناها، فانت اول ما يطلع لك كلمة تدوس على هذا. ما عليك، انت الشي قاعد تحكي صحيح. تدوس على هذه وتجي تدوس على هذه، بس مو هسه، من تطيح ويطلع لك الكلمة. والله شلون اريد اخلقها، اريد اسدها. Okay، خليها. يلا هسه المفروض من نطيح تطلع لنا كلمة. اليوم ولد، مثل ما شفتوا، بهاي الطريقة احنا هربنا. بس يا ولد، انتظرونا، ان شاء الله راح نلعب الجزء الثاني ونحاول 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 نحاول نحاول ونحاول ونحاول. يلا ارمي ارمي، يلا bye bye. ونحاول نختم. حلو، تجي جوجل الأصلي، مو جوجل كروم، تجي جوجل الأصلي وتكتب بهذا الشكل Granny، طلع لك المونتاج وهيك Granny. Oblivion 1.1.3 بهذا الشكل، بهذا الشكل يا ولد. انت تدخل على هذا، لا، ما تدخل على هذا، تنزل شوية جوا تدخل على هذا، تمام، على هذا هو نفس الصورة. شوفوا، هاي نفس الصورة ما لا تدخل عليه. بهذا الشكل يا ولد، أول ما راح تدخل عليه راح يطلع لكم هذا. ماشي، اي حلو يا ولد، راح تجي انت هنا، راح تجيبك انت، تجي تنزل جوا تدوس get up، get up. يطلعك هذا البرنامج لازم تنزله، انت تمسحه، ترجع تطلع من البرنامج كله. هاي اذا طلع لك، اكو ناس ما يطلع لهم، تمام. فانت تكمل جوا، تدخل على اليمن، تدخل على هذي، هاي مال Granny، نفس اللي كتبته بالضبط مال يوتيوب، دوس عليه، راح نقلك البرنامج يوتيوب. الأول هنعود نفس الشي، ندخل عليه. يطلع لنا كل هذا قدامكم. انت تدخل على أول مقطع. تجي هنا. اسكت. هي تدخل على ثلاث مقطع، تجي هنا تنزل جوا، تدخل هذا الرابط الكتاب. طبعا أوريك الرابط هذا، ما هو طبعا، بس يعني مو عالم العالم، العالم كم حد يعلم الثاني غلط. شوف، المهم يا وليد راح يدخلك هنا بهذا المكان بالضبط، بهذا المكان. ثاني شوي 5 ساعات 9000 جديد. okay، انت راح يطلعك هذي، تدوس استمر، ترجع تنزل جوا. وين هذا راح؟ تدوس يا ويد على هذه الزرقاء. أنا آسف بس هو كله إعلانات، يعني هو إعلانات. هو راح يوديك هو لهذا المكان، ترجع وتدوس عليها مرة ثانية، هديك هذا المكان الثاني شوية لحد ما هاي الخضرة تدوس على الخضرة يا ولد. تمام، يلا الو لا ايه يا ولد، دوس عليها وترجع، راح تلقى next back، تدوس عليه. يا ابو غلاق، انا ضجت من عندي يا ولد. يلا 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 وديني. هلا ولد، تنزل جوا وتدوس go next، تدخل عليها. راح يوديك هذا التطبيق هو الثاني مدة 100 لحد ما ينترس هذا باختصار. تمام، لحد ما ينترس هذا. ايوه طبعا كل ما يطلع اعلان او شي دوس على هذا المثلث. لا لا وين؟ حلو، تدخل على قناة متجر المعلوميات في هذا الشكل. طبعا قناة متجر المعلوميات هو هذا المجال ما عندهم مرة مسك. تدخل على هذا الرابط، تدوس عليه، يوديك لهذا المكان. تعال شوية نت. بدي أوديك لهذا المكان V7A Epic Oblivion، تدوس عليه الزرقاء بالضبط. حوديك هنا، تدوس التفاصيل، راح تلقاها قاعد تنزل. وبس يا ولد، يجي نهاية الحلقة، ومع السلامة. كان معاكم مصطفى وهي مرة المقطع 24 دقيقة و50 ثانية.